أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ممتاز. السلام علیکم. وعليكم السلام. إيه إيه this word. خلف, behind, Yes. amama, front of. The noun after these have I ending. So Kasra ان ending. دونوں کے words کسرہ جی ending. The house is behind the mosque. البيت خلف المسجد. So Hamid is in front of the teacher. حامد أمام المدرس. Okay, क्या समझ आया हमको? यहाँ पर two words दिए हुए हैं जैसा कि खल्फा पीछे, Yes. अमामा in front of, आगे. तो जब भी ये लिखते हैं तो इसके बाद वाले नाउन होते हैं तो उस पर वो उसके एंडिंग साउंड्स Yes. जर से होता है बस. Okay, fourth point. जलसा मीन्स ही सैट, वो बैठा हुआ है. Yes. मोहम्मद sat in front of the teacher. जलसा अमाम अल मुदर्रिसी, Okay. टीचर का बैठा हुआ है. Read the vocabulary. अमेरिका अमेरिका, स्विसरा स्विट्जरलैंड, इंग्लैंड, Yes. इंग्लैंड, مغلق closed, السكين knife, المستشفى hospital, Yes. العراق Iraq, Almania Germany. Note that yeah, which is pronounced Ali has no dots. Yes. Ammar. السلام علیکم. وعليكم. Okay, read. هذا الرجل تاجر وذلك الرجل طبيب. یہ آدمی تاجر ہے اور وہ آدمی طبیب ہے. اسم التاجر محمود واسم الطبيب سعيد. واسم الطبيب. تاجر واسم الطبيب سعيد. طبيبي. طبيب واسم الطبيب سعيد. Yes. تاجر کا نام محمود ہے اور طبیب کا نام سعید ہے. Yes. هذا البيت للتاجر وذلك البيت للطبيب. یہ گھر تاجر کا ہے یا تاجر کے لیے ہے، اور وہ گھر طبیب کا ہے. Okay. بیت التاجر امام المسجد وبیت الطبیب خلف المدرسة. تاجر کا گھر مسجد کے سامنے ہے اور طبیب کا گھر مدرسے کے پیچھے ہے. لمن هذه السيارة ولمن تلك. یہ کار کس کے لیے ہے اور وہ کس کے لیے ہے. Yes. هذه السيارة للطبيب وتلك للتاجر. یہ کار طبیب کے لیے ہے اور وہ تاجر کے لیے. هذه السيارة من اليابان وتلك من أمريكا. یہ کار
یابان سے ہے اور وہ امریکہ سے. Yaban means Japan. ہاں وہ جاپان میں ہے، وہ جاپان سے ہے اور یہ امریکہ سے، اور وہ امریکہ سے. Okay. Answer the questions. من هذا الرجل ومن ذلك الرجل. Yes. یہ آدمی کون ہے اور وہ آدمی کون؟ Yes. هذا الرجل طبيب Yes. وذلك الرجل مهندس. Yes. ما اسم التاجر؟ اسم تاجری عمار. Yes. ما اسم الطبيب؟ اسم طبيب خالد. من أين من سيارة؟ سيارة الطبيب من اليابان. Next. من أين سيارة التاجر؟ من أين السيارة التاجر؟ سيارة التاجر من اليابان. Yes. بيت التاجر خلف المسجد. Okay. بيت الطبيب أمام المستشفى. امتياز. Read. اقرأ واكتب. هذا الولد خالد وذلك الولد. هذا الولد خالد وذلك ولد محمد. یہ لڑکا خالد ہے Yeah. اور وہ لڑکا محمد. Yes. هذا الرجل مدرس وذلك الرجل محمد. یہ آدمی ٹیچر ہے اور وہ آدمی انجینئر ہے. هذا Yes. الكتاب جدید. جی میں جی پڑھیں. جی. هذا الكتاب جدید وذلك الكتاب قدیم. یہ کتاب نئی ہے اور وہ کتاب پرانی ہے. هذا السيارة هذا سيارة علي وتلك علی. خالد. جی جی. هذه سيارة علي وتلك خالد. وتلك لخالد. وتلك لخالد. یہ کار خالد کی ہے اور یہ کار علی کی ہے Yes. اور وہ کار خالد کی ہے. Yes. هذا الباب مفتوح وذلك الباب مغلق. یہ هذا الباب یہ دروازہ کھلا ہے اور وہ دروازہ بند ہے. لمن هذا الساعة هذه الساعة. لمن هذه الساعة. Yes. یہ کس کی واچ ہے؟ Yes. اچھا یہ کس کی واچ ہے؟ یہ علی عباس ہے. یہ عباس کی واچ ہے. هذا البيت الطبيبي. هذا البيت
بیت الطبیبی حاصل بیت الطبیبی، کیا یہ ڈاکٹر کا گھر ہے؟ Yes. لا هو للمدرس، نہیں یہ ٹیچر کا گھر ہے. Yes. احاظ الدراجة احاظه دراجة لابن المؤذن، کیا یہ بائسکل مؤذن کے بیٹے کی ہے؟ Yes. نعم نعم یس. من حاصل الولد من حاصل من حاصل الولد، یہ لڑکا کون ہے؟ وہ طالب وہ طالب من الصین، یہ اسٹوڈنٹ چائنا سے ہے. وہ اسٹوڈنٹ چائنا سے ہے. اذالک البیت جدید، کیا یہ کا گھر نیا ہے؟ لا هو قدیم جدا. Galika means وہ. اذالک البیت الجدید، کیا وہ گھر نیا ہے؟ Yes. لا نہیں، وہ قدیم جدا، نہیں یہ بہت پرانا ہے. نہیں وہ. هذه السيارة اس کو دوبارہ پڑھیں. لا هو قدیم جدا، Yes. نہیں وہ بہت پرانا ہے. Okay. Next. هذه السيارة من اليابان وتلك من امریکہ، یہ کار جاپان سے ہے اور وہ امریکہ سے ہے. هذه السكين من المانیہ، یہ یہ چھری المانیہ جرمنی سے ہے. اور وتلك الملعقة ملعقة من انگلتار، یہ اسپون انگلینڈ سے ہے. اس کو دوبارہ ریڈ کریں. وہ ورڈ وتلك الملعقة مل عقد. ملعقة Yes. Okay. ملعقة. Okay. عمار. جی ہاں. اقرا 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 المثال مثال الآتية ثم حول جمل الآتية مثله. اوکے یہ آپ کو ایگزامپل دے دیا فرسٹ، اس طرح آپ نے باقی سینٹینسز بنانے ہیں. فرسٹ ایگزامپل پڑھیں. هذا كتاب هذه هذا هذا الكتاب هذا الكتاب لمحمد. یس. هذا طبيب هذا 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 طبيب من الهند. حاضت طبیب. هذا الطبيب من الهند. یس. نیکسٹ. هذه السيارة هذه سيارة هذه السيارة للمدير. حاضر سیارت. هذه السيارة للمدير. اوکے دس ون. ذلك ولدي ذلك ولد. اوکے. ذلك ذلك الولد ولدو. ذلك الولد ابن المدرس. اوکے. تلك الساعة دل کا ساعت. تلك تلك ساعة تلك الساعة من سويسرا. یس.  هذا هذا بيت.                                                                           هذا
هذا البيت هذا البيت للمهندس. اوكے اسٹاپ. امتیاز. جی میم. هذا قلم، هذا قلم للعباسي، لعباسي، هذا قلم لعباسي. ذلك رجل، ذلك الرجل ذلك الرجل ذلك الرجل مؤذن. هذه بيضة، هذه بيضة كبير. کبیرہ. هذا منديل كبير. هذا منديل، هذا منديل وسيق، وسيق. یو آر ریڈنگ حاضہ اور حاضل مندیل. هذا اچھا، هذا منديل، هذا المنديل، هذا المنديل وسخ. اوکے لاسٹ. هذه حقيبة، هذه الحقيبة للمدرس. هذه الحقیبۃ للمدرس. هذه الحقيبة للمدرس. اوکے ریڈ دس. ذكر المثال للعافية ثم قبل أسئلة وجيبة مثل. اوکے ریڈ ٹل 5. اسٹارٹ. لمن هذا قلم، هذا قلم لعباس. لمن هذا كتاب، لمن هذا حاضل. لمن هذا مفتاح. مفتاح. المفتاح. هذا المفتاح لعلي، یس. لعلي. لمن هذا، لمن هذا السيارة. لمن هذه السيارة. میم سیارہ فیمنائن مسکولین دو بھی ہوتا ہے نا؟ یس اٹ کین بی میسکولین. جی میم. تو لمن حاضر سیارہ تو بول سکتے ہیں. جی ہو سکتا ہے. حاضر سیارہ للمدرب، للمدیر. لمن حاضر، لمن هذه بقرة، بقرة. بقرۃ. هذه البقرة. جی. هذه بقرة، هذه بقرة للفلاح، الفلاح، الفلاح. میں بیگ کو میری طرف کہتے ہیں. میں تف کوٹ کو کہتے ہیں. حقیبہ بیگ کو کہتے ہیں. طیبہ. یس. لمن، لمن هذه عقيبة، هذه، هذه عقيبة للمدرس. اس کو الف لام کے ساتھ ملا کے پڑھا کرو. اوکے عمار. لمن هذه الكرسي. کرسیو. لمن هذه الكرسي. هذه هذه الكرسي لأمار. لمن لمن هذه
دجاجہ میں دجاج. مرغے کو بولتے ہیں. دجاج. دجاجہ. لمن هذه الدجاجة. هذه الدجاجة. هذه الدجاجة بنت الفلاح. لبنت. لبنت الفلاح. لبنت الفلاح. لبنت الفلاح. Okay, this. لمن هذه الساعة. ساعة. هذه الساعة لابن المدير. لمن لمن This. Read this again. क्या इसको आपने क्या पढ़ा? هذه الساعة لابن المدير. لبن المدير. لابن المدير. لمن هذه البيت. لمن هذا البيت. Okay. هذا البيت. هذا البيت الطبيبي. Okay, यहाँ पे आपने लाम अगेन नहीं पढ़ा. للطبيب. هذا البيت للطبيب. Yes. لمن هذا اسم کو کیا بولتے ہیں ہم؟ العقد. ملعقة. لمن هذه الملعقة. Yes. هذه الملعقة للطالب. Yes. Okay, امتياز. Read. جی. البیت. فی البیت. من البیت الى البیت. تو میننگس بتا رہے ہیں. آپ مجھے بتا دیں کہ فی کا کیا مطلب ہے؟ فی ان the house. من. البیت from the house. Okay, إلى. البیت to the house. Okay, just read all. المستشفى. في المستشفى. مستشفى مطلب ہاسپٹل ہے. Yes. إلى المستشفى. إلى المستشفى. أمريكا. في الأمريكا. من أمريكا إلى الأمريكا. إلى أمريكا. ألمانيا. في ألمانيا. من ألمانيا إلى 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 ألمانيا. Almania means. جرمنی. Okay, Ammar. Right. هذا الطبيب من انکلترا. یہ طبیب انگلینڈ سے ہے. Yes. ذهب حامد. ذهب حامد إلى. حامد. ذهب حامد إلى فرنسا. Yes. حامد فرانس کی طرف. نہیں، حامد فرانس کے لیے جا رہا ہے. فرانس کے لیے گیا. حامد فرانس کے لیے گیا. Yes. محمود. محمود مریض. محمود مریض. هو الآن. هو الآن في المستشفى. محمود مریض ہے. وہ مستشفى میں. آن میم بولے تو ایڈمٹ مستشفى کیا. ہاسپٹل. مطلب آن ابھی ہے نا. Yes, ابھی now.
وہ ابھی ہاسپٹل میں ہے. اوکے. ذهب ذهب عبد الله ذهب عبد الله من ألمانيا إلى إنجلترا. عبداللہ المانیہ سے المانیہ کا انکلترا. کیا مطلب ہے؟ کس کا میم؟ المانیہ کا کیا مطلب ہے؟ جرمنی. یس. عبداللہ جرمنی سے انگلینڈ کی طرف گیا. یس. هذا الكتاب لعیسیٰ وذلك الكتاب لموسیٰ. یس. یہ کتاب عیسیٰ کی ہے اور وہ کتاب موسیٰ کی. هذا المہندس من امریکہ. یہ انجینئر امریکہ سے ہے. امتیاز. جی میم. ریڈ. السبورة أمام الطالب وهي خلف المدرس. السبورة means سبورة board. This board. السبورة أمام الطالب. بورڈ اسٹوڈنٹ کے آگے ہے اور ٹیچر اس کے پیچھے ہے. No. یہ خلف. اور وہ ٹیچر کے پیچھے ہے. یہاں پہ یوز ہوا ہے ہیا کا ورڈ. اور یہاں پہ جو یہاں پہ فیمینن ہے وہ یہاں پہ سبورہ تو ہے اس کے ساتھ تامر ہوتا ہے. جی. ٹھیک ہے. اوکے ناؤ سیکنڈ. أين السيارة المدرس؟ هي أمام المدرسة. ٹیچر کی کار کہاں ہے؟ یہ یس. امام وہ اسکول کے سامنے ہے. البیت البیت بیت الامام. امام کا گھر کدھر ہے؟ بیت الامام خلف المسجد. امام کا گھر مسجد کے پیچھے ہے. أين جلس حامد؟ حامد کہاں بیٹھا ہوا ہے؟ یس. جلس خلف جلس خلف محمود. خلف مطلب محمود کے پیچھے بیٹھا ہوا ہے. حامد محمود کے پیچھے بیٹھا ہوا ہے. یس. ذهب عمار إلى المسجد وجلس أمام المحراب. عمار مسجد کی طرف گیا اور جلس محراب اور امام کے آگے بیٹھا. محراب کے سامنے ہے. محراب کے سامنے. محراب کے سامنے. اوکے ریڈ دا نیو ورڈز. المستشفى hospital ألمانيا جرمني. انگلترا انگلینڈ. سوریا. السكين نايف. سکین. سكين اچھا جی. السكين نايف. فرنسا فرانس. امام in front of. خلف behind. یس. عمار. The cars are red. السيارة حمر. The adults are eating.
الراشدون يأكلون. They have هي pens. تطبخ. المرأة ل- تشرب. لديهم أقلام. لديهم لديهم أقلام. أقلام. adults راشدون. The car is red. السيارة حمراء. The man and the woman are eating rice. الرجل والمرأة يأكلان أزورا. The two cars are black. Cats. The خطتان سوداوان. The bicycle is green. الدراجة خضراء. الدراجة خضراء. Two cars سيارتان. cars سيارة سيارات. Yes. Anyone can answer. أبو كتاب. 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 The girls have bicycle. البنات لدينا دراجات. The boy has milk. الولد حليب. لديه حليب. The boy does not have milk. الولد ليس لديه حليب. They are not swimming. هم لا يسبحون. هم لا يسبحون. Is she reading a book? هل هي تقرأ كتابا؟ هل هي تقرأ كتابا؟ Dogs. كلاب. كلاب. Two dogs. كلبان. كلبان. The egg is blue. البيضة زرقاء. البيضة زرقاء. Is he eating an apple? هل هو يأكل تفاحة؟ هل هو يأكل تفاحة؟ He is not sleeping. هو ليس نائم. نائما. He is drinking. هو يشرب. هو يشرب. They are both reading a newspaper. هما يقرآن صحيفة. They are both eating sandwich. هما يأكلان هما شطائر. يأكلان شطائر. شطائر. books. كتاب. كتب. كتب. He has a car. لديه سيارة. سيارة. Is she swimming? هل هو نائم؟ هل هو نائم؟ They are both cooking. هما يطبخان. هما يطبخان. خاني. تطبخان. Okay, امتياز. pen. قلم. bicycle. دراجة. The woman is sleeping. المرأة نائمة. Second. المرأة نائمة. They are writing. هو يكتب. هن يكتبن. The fish. الأسماك حمراء. السمك أحمر. حمراء. The fish is red. الأسماك حمراء. Second. سمكة حمراء. The bicycle is yellow. الدراجة بيضاء. الدراجة صفراء. أزرق. صفراء. The bicycles are yellow. الدراجة الدراجات صفراء. صفراء. It's red. هي هي حمراء. هي حمراء. The two boys are swimming. الولدان الولدان يسبحان. يسبحان. The man is driving. الرجل الرجل يقود. يقود.
الولد لا. طب मैंने जैसे कहा المرأة تشرب قهوة. second. طب मैंने string المرأة تشرب. المرأة تشرب. ده بالاسم التفاح أخضر. التفاحة خضراء. الولد لا يقود. الولد لا يقود. ओके, इसको यहीं तक रखते हैं. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह. वालेकुम वालेकुम अस्सलाम। अस्सलाम।